تہاݙے دل تے کیا گزردی پئی ہے؟ دل آہدا ہوسی انہاں کوں مندے کڈھاں، انہاں کوں وٹے ماراں، ایویں؟ پیر چا تے مار ݙی وچ۔ اڄ میݙے ولاگ اچ توں آ ڳئیں۔ السلام علیکم دوستو، میں محمد انس، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم اے خان۔ تساں ݙیہدے پئے ہو میں نپیا نپیا کھڑاں یار، ٻہوں ہی سردی ہے، ݙوجھا تریجھا ݙیہاڑ ہے۔ سجھ وی کائنی نکلدا پیا۔ تے جیڑھا ساݙے چینل دے اتے نویں، ساݙے چینل کوں لائک کر گھنے، شیئر کر گھنے، سبسکرائب کر گھنے تے اڄ دا مزیدار ولاگ کریندے پئے ہیں شروع۔ لیمو گاں۔ ہاں، ایویں۔ اے ٹوپی کینجھی پئی ودی؟ کھڑا۔ استاد ٹوپی چیک کرا ہے۔ ویندے پیو؟ اچھا، میں آندا پیاں۔ میں یار ٹک ٹاک دی ویڈیو بݨا گھناں، بھیݙاں چھیڑی ویندن جوان۔ اے بھیݙاں چھیڑیندا پئن، میں انہاں دی ٹک ٹاک ویڈیو بݨا گھناں۔ حکومت پاکستان نے آکھے کہ سردیاں زیادیاں تھی ڳئن تے ٻالیں کوں چھٹیاں ودھا ݙیو تاکہ ریسٹ کرن رہن۔ تساں آکھیا اساں چھٹیاں ودھا ݙیوں، اے گھر ٻاہسن، اے سارے اتھاں پتنگ اݙاری کھڑن وے۔ حکومت پاکستان کنے ساݙی درخواست ہے، انہاں چھٹیاں ختم کر ݙتیاں ونڄن۔ ودھاؤ ہی نہ، باقی جیڑھے بچیاں کھڑے نے ختم کر ݙیو۔ اے ݙیکھو، اے پادی کشا کائنی ودا، ہندیاں چھٹیاں ختم کر ݙتیاں ونڄن ساریاں۔ جیڑھے بچیاں کھڑے نے، اوہی ختم کر ݙیو۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہائے، اکھیں ونڄاں کھولاں بھائی۔ میں، نہ، نہ، نہ۔ اے میں تے اݙار ݙینے، اللہ دی قسم، میں تے اݙار ݙینے۔ توں آپ تے رولی کھڑی نا۔ اے میں ݙیہدا اݙار ݙینے۔ اخبار والا، واہ استاد واہ۔ واہ، بیوٹی۔ بیوٹی استاد، اخبار نال استاد آ رہی کھڑی۔ نہ، ٹوپی نہ لا۔ ٹوپی نہ لا، ٹوپی نہ لا۔ ہاں، مطلب ٹوپی لیندی ہے توں۔ پا ٹوپی۔ پا ٹوپی۔ پیچا لڑا ہوا وے۔ کون پیچا لڑیندے پیو؟ ہاں وے ہاں گھنو۔ اے بے کوں ݙیکھ۔ اے ساوا تے چٹا، مطلب اے ساڳ تے مکھݨ۔ اے لڑدے پن، اے لڑدے پن، لڑدے پن، لڑدے پن، اے۔ گھنی، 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 نیڑے، نیڑے۔ اے تیری خیر ہووے، جیویں، جیویں۔ اے میرا مچھاں ودیاں۔ او چھٹ ڳئی او، اے پیچا لڑا ݙے، اے، او بھائی جان نہیں یار۔ او ککر چڑھ ڳئے۔ او آ ڳئی، او پھس ڳئی، اوہو۔ اے ساوا پتنگ تے چٹا پتنگ، ساڳ تے مکھݨ۔ ساڳ تے مکھݨ مال تے کیا؟ ساڳ تے مکھݨ مال تے کھاؤ۔ ایندا پتنگ سئیں وٹا مار تے بھن سٹے نے۔ تہاݙے دل تے کیا گزردی پئی ہے؟ دل آہدا ہوسی انہاں کوں مندے کڈھاں، انہاں کوں وٹے ماراں، ایویں؟ پیر چا تے مار ݙی وچ۔ او آہدے پیر چا تے مار ݙی وچ، جوان سڑیا کھڑے۔ کتنی محنت لڳی ہے تہاݙی ایندے اتے؟ میں کل سارا ݙینہہ بݨائے می۔ اوئے ہوئے۔ اوئے بے غیرت، اوں شودے کل ݙینہہ سارا بݨائے، تساں ہک وٹے نال اوندا سارا توں کم تمام کر سٹیا وے۔ تساں جیڑھیاں چھٹیاں ݙتن نا، ایندا فائدہ سٹوڈنٹ کوں کائنی تھیا، استادیں کوں تھیا۔ استاد ݙینہہ سارا سمر پاتی ستے پئن، ٻال ݙینہہ سارا پھردن۔ اساں اڄ دا ولاگ اتھیں اینڈ کریندے پئے، ساکوں ݙیو اجازت، اپݨا خیال رکھیسو، اللہ حافظ۔